يا ابنة يا ابن ياسين يا ابن نور کی شود از کعبه بنمایی ظهور يا ابن طه كيز عيون مقدمة می شود چشم عدویت جمله کور يا ابن طه ای صفای زندگی دفعی از منزل ما کن عبور یه سری بکن به خرابه موزه آقا ما غریبیم آقا جون شکر حق با قصت خو کردن با غمت دل می شود غرق سرور کی شود وقت نماز نافله نزد تو یابم سر فیض حضور کی شود وقت نماز نافله نزد تو یابم سر فیض